یکیں ریکویسٹ ءَ گردان ایں، اتحاد و اتفاق بلوچ ءِ ہمے یکیں لفظ مارا گون ایں۔ مئے شمئے سرا ہنچیں حالتے اتکا کہ مرچی اگاں ما شما بہر و بانگ ببیں، گڑا بزاں پہ زانت ما شما وتی سرا بل یکجہتی ءِ وہدے، اتفاق ءِ وہدے، مرچی اگاں بہر و بانگ بوتیں، پہ آ واجکارانی گوشگا کہ سرکار ءِ کاربندی، ریاست ءِ کاربندی، و الحمدللہ ما ہر جاہ کہ روان ایں دیما مردمانی مچی میڈیا کہ گندیں، دل سرد بی کہ آ ترس کہ ایشاں شمئے دلا داتگا، آ شما پروشت، دیمے اوشتاتے۔ و آہیا مستریں ترس آئی ہمیشہ شمئے اتفاق و اتحاد۔ شمئے ترس کہ ختم بو، گڑا شما بزاں آہیا ترسینگا اے۔ مارا یکیں ریکویسٹ ایں، بار باری کناں کہ نوں چہ بازیں چیزاں سر گوزیں کہ وترا پارٹی و بازی و اے چیزاں درا مارا شمارا ناراض کتا۔ ما بازیں جاگہ مثال داتا کہ ہنو مئے پشتا بلدیاتی الیکشن گوست چیزیں وقتا ساری۔ شمئے جندے ادا ہوشاپ حالا من سیاں کہ کے و کے بلدیاتی الیکشن یکیں لوگ توکا کے و کے مڑے۔ نام ما ادا گرگ مناسب نہ سمجھاں، بلے ہمے بازارا مئے شمئے چیچو مردم وت ما وتا پہ کونسلری و چیئرمینی ءَ میڑینتاں۔ بلیدہ وڑیں جاگہی ءَ من دی کہ مئے برات، تروزات، ناکوزات، دو برات تقریباً ہمے سیٹانی سرا ہنچو میڑیں جنگ داتاں۔ ایشی گوشی من چیئرمین باں، گوشی من چیئرمین باں، ایشی من کونسلر، گوشی من۔ پدا چا سیڑا نچاریں کہ ایشی ہچی گون نیست و خشکی ہما نام ءَ پر نام ءَ وتی براتا ناراض مکناں۔ اے چیزاں امید ہے کہ شما ہم سمجھے کہ ریاست کہ شمارا نقصان دیگا ایں، تکلیف دیگا ایں، اے وڑیں ساعتیا شما پدا وت ما وتا بمڑے، آ تماشا کن و آئی تماشا کنگا میلے۔ یک جاگہ بے، اتفاق و اتحاد بے، مظاہرہ بکنے۔ اے واجہ کہ بار بار ہر جاگہ روے، کوان سرا اشان گندے گوتی مورچیاں نشتگاں، اشانی خلافا گپ بکنے، ویڈیو بنائینے، پیغام جاری بکنے، فیس بکاں۔ اشانی ہما کیمپانی نشاندہی ہما مورچیانی بکنے کہ لوگانی سرا آیاں کہ ترسینا اشانی فوٹو مکشے، اشانی فوٹو بکشے تک سوشل میڈیا یا راہ بدے کہ اے مئے حالتیں، جہلا من نشتگاں، برزا اے واجہ نشتہ، شایا کنے۔ بہرحال انچو کہ من گوں تقریرانی مرچی وہد نہ ایں، عملی جد و جہد یک وہدے اتکا، کوشش کنے اشی توکا وتی حصہ یا گون کنے۔ و پدا یکے ریکویسٹ کناں کہ بلدیاتی شد دگہ موسمے پدا پیداگیں درچکانی، اودا وت ما وتا پر پارٹیا جنگ مدے۔ ادا شما اوشتاتگے، ہر یکیا وتی گونڈوئے فوٹو دستا ایں، ہر یکیا۔ لوگ توکا چد و گندتریں ساعتو منی دلا نیے۔ سالانی سال لوگیا چکے گاریں، منی وتی دوئینانی کہ چک گاراں گڑا درد منی وتی یکیں۔ چیا گڑا من تو وترا بہر کنے؟ آوا لوٹگا ایں ہمے چیزا۔ فوٹواں کہ شما یک جاگہ ہمے وڑا، ہمے وڑا وتی جندا ہو یک جاگہ بکنے، ہمے وڑا کہ فوٹو کش ما کش کتگاں، ہمے وڑا جنڈیانی ٹیم ہم کہتے کہ سہریں و سبزیں و شونزیں جنڈی درا کایاں رنگ برنگی ایں۔ اے ٹیم باہو آ جنڈیاں آس کشے وترا یک جاگہ بکنے۔ واجہ تو چی گوشے، اے جنڈیانی دورا ما اے جنڈی والان ساتھ بدیے، ووٹ بدیے، ووٹ بکنے؟ منی خیالا اے وڑیں چیزے اگر شما کنے شما وتارا نقصان دے۔ دگہ ہچ نہ کنے شما وتی جندا نقصان دے۔ بالکل ووٹ مبی۔ اے وڑیں چیزا شما حصہ دار مہ بے۔ اے یک ریفرنڈمی بی۔ منی جند ادا اوشتاتا، منی جندا منی پارٹیا سیٹ ٹکٹ داتا۔ اسٹیج سرا منی لوٹائینتا، منی قاعدہ ما آئی عزت نہ کتا، ما وتی ٹکٹ دست نہ جتا۔ تنگیا تک فیس بک ءَ، یوٹیوب ءَ موجود ایں ویڈیوز۔ من اسٹیج ءَ توار کتا، من گوشتا ٹکٹ شمئے خدمت با، منی آ اوٹی ہوبتے نہیں۔ من گوشتا ہاں کہ شما بے عزتی کتا، وتی قائد بے عزتی کتا۔ من گوشتا منی لوگ ءَ ادا چک گاراں تو ما اے وڑے ٹیم با درہا چہ ما دیماتراں۔ اے وڑیں چیزاں کوشش کنے، اے جنگیانی دنبا پدا رد مکپے، بہرحال رد مکپے۔ یکے ریکویسٹ کناں، انچو کہ گوا گپا ایں، رد مکپے۔ اوٹاں برباد کتا۔ ہر جاگہ اوٹے پدا مارا شمارا بمیڑیں۔ اوٹے بکتین و بوشتین و انگا گپیا۔ اوٹ کنن پدا اوٹاں پولنگ اسٹیشن مارا شمارا میڑینا۔ یا براتی دگہ پارٹی نیمگا، یکی دگہ نیمگا، گوہاری دگہ نیمگا، گوہاری دگہ نیمگا۔ وت وتا میڑینا ہمیں لوگان توکا مارا شمارا ہمیں جنڈیانی پشتا۔ انگا ما شما ہنچو کہ پوٹوانی دیما یک جاگہ ہے، ہمیں وڑا اترا یک جاگہ ہر وقتا بدارے۔ گڑا انشاءاللہ شما چک پوٹو شما دستا آیاں۔ ایشی لوگا انشاءاللہ تعالی ما پر امید ہے کہ سر ما مزانی بلائیں دردے، بلائیں تکلیفے۔ اے دردے آ چہ من و گیشتر ہما مردم کہ لوگا آ ساعتا وتی چک پوٹو دستا ایں، آئی انگا شرتر زان کہ آئی چکے۔ برا شما اتفاق و اتحاد وہدے رد ما کپے دیمترا۔ اللہ شما سلامت بکن۔